निम्बे अमृत और शराब पता नहीं सर ऑन टीवी से मतलब जबान से खबरें को इन्होंने जो मतलब चिदा खुदे स्कान गुड़ा था दा खुदे स्कान गुड़ा था स्कून देख रहा या जनावर था छेगा दा सिसी तलरी तीरी चीज कल हाँ मराए लाबला से जनावरी दा स्कून खुरी नो दा योदम ब्रेक रून सी और ची योदम और तम सी और दा दा सीधे दा सिने रोदरी जी نغزموری یا دی بلا سی سپایی یا بلا سی جناوری چی دی خوری نو آغا بیا غول نخوری دی خپل سیوتو بجار بانی دی دی خپل دفاع کی نسکون دا یو جناور دا دا دی غرب کنشه یا پا غرش دی ونه پا کنشه دا گوڑا می نلیوا دی تی بیا دیر خون بار کرده ولی زکر چی دا خود دی غرب جناورو بیا با چی کل ها دی وزا کده دی غرب شی اکثر کتا سوبرتا زو چا غر لدلی و غروال خلکو دا بخاص کار دیر معلوماتی چی دیوانی کنا یه بطو که چی دا سکانو خود لی یا پلتن کردی نو دا سی دا یو عدد جور سا چی عدد جور سا نو دا پوری دا مطل سا چی دا خودی سکانو گوڑه دا دی مطل مطلب دا دا چی یو سڑه دا تا اغسر یو رج شگره اگره بلا رو جو شکڑا و سراؤ کلا بلا رو جو شکڑا و سراؤ کلا دا سڑای بل چره دا دا سی درک نلگی جی چی دا دی دانه بندو باس پی اوسی دا دی مخبوطین بندو باس پی اوسی دا دی یخن بندو باس پی اوسی یا دا دی بود و دی مڑای بندو باس پی اوسی دا سڑای دا غا سڑی تا ایل او رو کی چه ورسی دا کم سڑی دا چی بار بار وردرومی دا سڑای ورطوی چی دا خطا دیسکانه بلا تا بار بار ما ترا جی ابل چوک نمی دے او بدے بارے دا سڑے نو خوش آلی دی چی او سڑے دا آلا پاک ملما دا دا سوالگر چی دا دا آلا پاک ملما دا دا آلا پاک مورا او دا سی جاگی دران سرمیہ دار خلق نمتیان آخلی چی آیا تا دی ما غریب بند سرا تا دی ما غریب سلی سرا چور شکڑا کے نو مطلب دا دا چی دا دی آلا ترا پا یو انام دا چه کلا ها سریتا دا سی ملما وردی سوالگره وردی نو خفا کئی دی نا ورسالا غصا دی نا کئی کشای نور گئی خو بخورره رو ستاوا صبر ورتا گوا کنی خام خاط سر دوری ورگوا چه دیتانا پی درومی دکا چه منگای وقتا یو طرف تا غریبت تا بل طرف تا مطلب منگای دا نو بدا سی وقت شد غریب سری سرا شگر کول دا دیر زوری خبر دا نو گران عزیزانو بیاوا انشاءالا امرتا سرا دی مطلب زبان چه خبری کو پدر شبان تیوی شد تا سر میلایی رو مور بتا است خبر وقت با خو شلیک شلی مطمئن تا است ترلا دیگو درمان بانی در شکری